بدعتانی توکا ماہ رجب یک بلاہیں بدعتے، 27 رجب توکا مردم معراج شپا، اسراء شپا منائیننت، شپا عبادت کناں اور روچا روچگ داراں۔ اے ہم یک بلاہیں بدعتے مسلماناں جوڑ کتا۔ اور اے اسراء قرآنا چہ ثابتیں، حدیثا چہ ثابتیں، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، کہ اللہ تبارک و تعالی وتی بندہ یعنی واجہ محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ چی، مکہ چی بیت المقدس سفر کنائیں۔ صحیح مسلم توکا حدیث موجود ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ تبارک و تعالی منی واسطہ یک انچیں براقے، حتیٰ کہ ہما براق رنگ ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اسپیتینیا، اور آئی رفتار ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کو کہ ہمودا کہ آئی نظر کپتا، آئی قدم ہمودا کپت، تو ما آئی سوار بتاں بیت المقدس نیمگا شتاں۔ صحیح مسلم حدیث ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من وتی ہمیں سواری ہمودا کہ بیت المقدس نزدیکا اور ہما علاقہ کہ نبیاں وتی سواری بستگا، من ہما جاگہ ہم بست۔ چہ چہ بعد منا معراج کنائینگ بی آسمان نیمگا، پدا ہر آسمان نیمگا کہ روتیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم نبیانی گوما ملاقات بی اور ہما گپ جاں، جبریل علیہ الصلوۃ والسلام آسمان نیمگا اللہ رسول صلی اللہ علیہ وسلم با، یعنی پورے تفصیل توکا اے حدیث موجود ہیں۔ اسراء کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم معراج کنائینگ بیتا۔ یعنی یک یک چیزے اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان، حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جبرائیل علیہ الصلوۃ والسلام اصل شکل ہمیں سفر گندائینگ بی، حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ابراہیم علیہ الصلوۃ والسلام ہم ملاقات بی اور ہمود تکہ داتگ بیت المعمور نیمگا، اور حتیٰ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ بیت المعمور یک فرشتہ اود طواف کنا، 70,000 فرشتہ طواف کنا، یک رندی طواف کنا، پدا طواف نہ کنا۔ حتیٰ کہ سدرۃ المنتہیٰ اللہ رسول ہما درچک شکل و شباہت اللہ رسول فرمائیں کہ آئی بر ہم گوشتاں گو۔ یعنی ای اندازہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہر چیز، یک یک چیز اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشت۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم موسیٰ علیہ الصلوۃ والسلام مکالمہ آسمانہ کو واپس پچ تری، موسیٰ علیہ الصلوۃ والسلام کرا کہتے نماز تحفہ زیری، موسیٰ مکالمہ کاں پد بروت رب کرا نماز کم کنائیں، ای اللہ کرا رو نماز کم کنائیں۔ ای سجیں سلسلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم موجود ہیں۔ یک یک چیز اللہ رسول صلی اللہ علیہ وسلم گشیں تو گوشت۔ حتیٰ کہ ہما سواری بندوک، ہما سواری جاگہ ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگو۔ تو اگر ای وڑیں عزت والیں شپی، مطلب شپ درو عزت والا، اگر فضیلت والیں شپی معراج وجہ چہ ببتیں، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمارا نگوشتگو کہ ای مبارکیں شپی اور اشترا عبادت بکنے، روچہ روچک بدارے۔ چہ معلوم چی کہ ما چہ وتی نیمگا ای جوڑ کتا۔ اور ہما تعلیمات کہ معراج شپا اللہ رسول صلی اللہ علیہ وسلم زرتگاں اتکگاں مئے واسطہ، ما آ تعلیمات نزیرگائیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحیح مسلم توکا حدیث موجود ہے کہ سے چیز منا معراج شپا دیگ بیت۔ اللہ تبارک و تعالی منا دا۔ یکی پنچیں نماز کہ اللہ تبارک و تعالی منا داتا اور پنجہ نماز ثواب برابر۔ دومی سورۃ البقرہ آخری دوئیں آیت اللہ تبارک و تعالی منا داتا، ای خاص کر منی امت واسطہ اللہ تبارک و تعالی تحفہ داتا۔ اور سیمی ہر مردمی کہ اللہ گوما شرک نہ کن، اللہ تبارک و تعالی یہ جنتا کن۔ یعنی یک کسان کسانی چیزاں، مزن مزنیں چیزاں درو اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان کتا، بلے اگر ای شپ واسطہ یک عبادتی ببتیں، یک احترامی ببتیں، یک آگاہی ببتیں، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مارا نگوشتگا گوں؟ یقیناً مارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگا گوں۔ بلے ما شما چی کہ ما شما ہما بدعتانی پشتا کپتیں کہ مارا گمراہی نیمگا براں۔